اسان ولي ڪلر ڪياڪو پئي ڪرينديون ۽ اهي جھالران اسان ڪيادلا پئي کولينديون رسي چون اهي سامهون علم پاڪ لڳل اهي ۽ هلي اهي علم پاڪ سينگاريندي پيون اسان. السلام عليڪم سنگت مان جواد احمد ۽ تسان ڏيکدي پيا منهنجو YouTube channel G D Sindhi سنگت هولي اسان اهي پراڻا علم پاڪ لاٿا هن جا جھالران لاٿين سي ۽ هولي اهي ڏنڊي ڪو مان ڪلر پيا ڪريندا آهيان پراڻا ڪلر لاٿاسي نوان ڪلر ڪريندي پيون هن ڪلر ڪمپليٽ ٿي ويا ٽائي هٿ هڻين سي ڪلر تي هولي اسان ڪون سينگاريندي پيون علم پاڪ ڪون هولي اندي لائٽنگ ڪريندي پيون علم پاڪ the بيريگ هڻ ڇڙي سي هن بقايا جيڪا بيريگ the side اچ لائٽان لڳسن اهي هڻيندي پيون هن تقريبن بيرگ تيار ٿي ڳئي، بيرگ لڳ ڳئي. مان بيرگ مٿي جهل کڙا آهيان. هن اٺوين هڻيندي پيون مٿلا بلب. اهو هڻ ڇڙيسي علم پاڪ اچ اي يا حسين والي بيرگ گي. هن جا نٽ وٽ ٽائيٽ پئي ڪرينديون. هن هندي جيڪي سپورٽ لاء هيٺون ڪپڙا ۽ ڪو هڻيندي پيون. لچڪ انچ جام هئي اها لچڪ بند ڪريندي پيون ايندي هون علم پاڪ تيار ٿي ڳيا هولي انڪو چيڪ ڪتسي بجلي تي اسان کي پڇي هڻونس هون اسان انڪو سوار ڪريندي پيون علم پاڪ اسان کي انڪو سوار ماڻهو پڇي ڪريسي پهلون يڪا چيڪ ڪري چيڪ ڪر پڇي هڻي نه ول لاهڻ شي ڏکي هوندي هي هن چيڪ ٻيڪ ڪتسي هن کو هڻيندي پيو مٿي پڇي ٻڌ ڪر پڇي اسٽارٽ ڪريسون پڇي مان ويسان هيٺ هيٺ ايندا جيڪا سوئچ وغيره هيٺ لڳل آهن علم پاڪ تي علم پاڪ اساڏا سوار ٿي گيا ماشاءالله هن ايڏي ڏيکو ماشاءالله خوبصورت پيا لڳدا هي هن ايڏي ڏيکو لائٽنگ ڪمينٽ اچ ٻڌاوائي تسان ڪيوين لڳي علم پاڪ the lighting ماشاءالله بهترين پيا لڳدا هي اساڏا علم پاڪ مولا عباس دی نشاني آهي هن مان ول هڪڙي ٽڪ ٽاڪ ويڊيو ٺهوائي مون کي اپڻي ويوران لاء اها به شيئر ڪران.